السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي ناظرين قاضي احمد کان ساحل لاکو جي رپورٽ موجب سنڌ گروئرس آرگنائيزيشن پاران ڪمند جي آبادگارن جي رهيل رقم جي ادائيگي لاء حبيب شگر ۾ نوابشاهه جي مين گيٽ آڏو اعلانيه احتجاجي ڌرڻو ايس ڊي او جي چيئرمين رضا چانڊيو جسقم جي اڳواڻي vice chairman doctor Niaz Kalani Sufi راڳي ماجي فقير پنهل ساريو سرفراز ميمڻ حاجي اسحاق چانڊيو محمد وارث ڏاهري، شمشاد ملاح، سنڌ ڪلچر فورم اڳواڻ ساحل لاکو، يوسف ميراڻي جي اڳواڻي ۾ سوين آبادگارن جو ڌرڻو جاري، ڌرڻي ۾ شريڪ آبادگارن مل انتظاميه خلاف سخت نعريبازي ڪئي. ان موقعي تي اڳواڻن ڳالهائيندي چيو ته جيسيتائين چئني شگر ملن بقايا رقم نه ڏني ان ٽائيم تائين ملون هلڻ ڪونه ڏينداسين. هن ڌرڻي کان پوء ضلعي جي بقايا شگر ملن جي گيٽن آڏو ڌرڻا هنيا ويندا، پنهنجي جائز مطالبن جي مڃتا لاء ڌرڻا جاري رهندا.